هدي بالدم هدي بالدم هدي بالدم يلا يلا حمام فيليا فيليا شامبيون افريق دوري شامبيون افريق دوري شامبيون افريق دوري شامبيون افريق دوري شامبيون افريق ما كبروا ميشيل خليك هدي الدرب يا ابني باي يربع وقفوا مرسى شكون تمنى محمود الغرب محمود الغرب يخرج اخرج يا محمود اخرج يا محمود اخرج تروبوان ديكار هيا يا رب شوفوا اللي حطيتوا على قلبه هذاك اللي حطيتوا على قلبه اخذوا له اخذوا الرجال اخذوا الرجال اخذوا الرجال Vous êtes des hommes. Antoum Arjel. Vous avez vengé l'Algérie. Mistelis. On vous remercie. Choukra. Merci. Ya Rabbi. Tounes. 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 Aïtoum Aïr Kulfidiakoum. Tunisie. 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 28. 27. 26. 25. 24. 23. 22. Bam. Algérien. 19. Kif. Yedahia. Bravo. Bravo à Tunisie. Bravo le Maroc, vous êtes les champions. L'Algérie vous remercie. Le Maroc. La Libye, Vous avez été le chef de l'État. J'arrive pas à parler, je trouve plus les mots. Bravo, bravo, mille fois bravo. Bravo Nesma. Nesma a ramené la Coupe d'Afrique. Nesma TV a remporté la Coupe d'Afrique. Double victoire tunisienne. Tunisie, Nesma TV, bravo. J'ai perdu mes cordes vocales. Bravo alaikum, bravo alaikum. Ouhattou, j'ai obtenu le titre. ثامن تيتر يدخل في الملف نتاعنا تجيبوها من مصر برافو عليكم برافو عليكم جبتوها من القاهرة قدام 30,000 متفرج أكيد يمكن لأن تزيدوا تعطيوا قيمة للتيتر نتاعكم مبروك لتونس مبروك التيتر الثامن مبروك الرقم 8 ما عندي ما نقول ما نجم نقول حتى شيء نجم نقول كان برافو نجم نقول كان يعطيكم الصحة كنتوا كل